قل من يرزقكم من السماوات والأرض قل الله وإنا أو إياكم لعلى هدى أو في ضلال مبين۔ بگوش کہ کئے انت آ ذات کہ روزی دنت شمارا چہ آسمان و زمینا؟ پدا وت بگوش کہ اللہ انت۔ بگوش کہ ما یا شما، یا و ہدایت سرا ایں یا و ظاہریں گمراہی تہا ایں۔ بزاں ہدایت و گمراہی ہر دو یک بیت نہ کناں و مشرک و موحد دوئیں یکیں وہدا نہ ہدایت سرا بیت کناں و نہ گمراہی سرا۔ گڑا اے چیز چون زانگ بیت کہ کئے ہدایت سرا ایں و کئے گمراہی سرا ایں؟ ہاں، اے چیز پہ دلیل زانگ بی و ظاہر ایں کہ مشرک گورا نہ عقلی دلائل ہست و نہ نقلی، بزاں چہ وحی الہیہ۔ نی چہ اشیا زانگ بیت کہ گمراہی سرا مشرک ایں و موحداں بید وحیا عقل ہم ہمراہ ایں۔ عقل ہم اشیا نہ منیت کہ وہدے کہ اے دراہیں مخلوق جوڑ کنوک اللہ انت و بس، گڑا بندگی و عبادت حقدار ہم ایوکا ہما ایں۔